Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Hamidan wa musalliyan wa ba'd. Qala ta'ala a'udhu billahi min ash-shaytanir rajim. Bismillahir rahmanir rahim. Warattilil Qur'ana tartila. Qala an-nabiy sallallahu alayhi wa sallam zayyinul Qur'ana bi aswatikum. Shuruat asandar Allah tabaarak wa ta'ala sin ta'rif tahmid. Yem Allah tabaarak wa ta'ala han isak azim maqsad khidr jamaah kir. Allah ta'ala smagudu Allah ta'ala kin atnar kamyab. چونکہ یوزن اس پران اس رسال احسن التجوید للمبتدئین یہ اندر پچ مزدار سے مزپور ایسی تنوین اور نون ساکن اس متعلق اور امیش صور قواعد مزور قواعد مزپور ایسی پچ مزدار سے مز اخ قواعد اظہار اور یوزن از دیم قواعد قواعد اشتے مک پرنے سو چھو اخفا اخفا گت چھوانان اخفا اس متعلق لکھو اس گوڑ کیا تھوڑا بہت اخفای حقیقی چیت ناو اس کیا جلو اخفای حقیقی تی کیا جلو اس بیب نوٹ کن قواعد پرو تا تیمان اندر یہ اس بیاختی اخفای ازن اخفای شفاوی بران چیز تو تم سب کس فرق اس پاتا لگن اخفای حقیقی گوش چو تو اخفای شفاوی گوش چو فیرال تاو اس اخفاس متعلق یاد اس پر ازن اظہار پور ایسے اظہاروک اپوزر چو اخفا اظہاروک معنی چو ظاہر کرن اخفاوک معنی چو چھپاون چھپاون کیا چھ ات پر اس ون اظہار اس منز کی تنوین اور نون ساکن آواز ظاہر کرن اتھے پر اخفا اس منز یاد تھا وین تنوین اور نون ساکن آواز شایسے چھپاون تنوین اور نون ساکن آواز شایسے نستے اندر چھپاون مثال دے متیل اس نستے منز کا آواز اش کرن نستے منز کا آواز اس گونجان کا آواز تا چھونا اس اخفا یعنی چھپاو اس آواز نستے اندر یہ کت پر چھپاو اس کار چھپاو اس کیم ساتھ چھپاو اس ایم قواعد لکھو اس یہ پر ایسے اظہار سمجھنے خاطر چھ پے اس گڑ حروف حلقی لیکن حروف اظہار لیکن ایتھے پر چھ اخفا سمجھنے خاطر اس گڑ حروف اخفا لیکن یعنی کمن حروفن اندر چھپاو اس آواز تو حروف اخفا ایم زن چھ تم چھ 15 تثنر چھ گڑ نو کیوان تا فا جیم دال ذال زا سین شین صاد زاد طا زا فا قاف کاف یم چھ حروف اخفا تا ثا جیم دال ذال زا سین شین صاد ظا طا ظا فا قاف کاف یم چھ حروف اخفا یم زن 15 چھ قواعد کیا چھ یمن ات پر اس اظہار اس متعلق قواعد پور یعنی تنوین اور نون ساکن پت اگر اس حروف حلقی ین تم چھ حروف ین تم مسکا حرف تم سات گستان اور نون ساکن چ آواز ظاہر تم کے اپوزٹ چھ یہ یعنی اگر تنوین یا نون ساکن پت یمو 15 حرف مسکا تہ حرف آو تم سات گسی تنوین اور نون ساکن چ آواز تم سات چھپاون اور چھپاون کت پٹی اس لکھو مثال تم چن اس تر سمجھ سو اصلش مثال انت منذر اگر اس بظاہر پارو اسے ان اگر الگ لکھو اسے یہ پارو اس ان یعنی ادھ گش آواز نون ساکن ظاہر لیکن الیت سویت اس تعلق ادھ گش نہیں یہ آواز ظاہر کیا بلکہ یہ نون ساکن آواز ہے آتی چھپاونا انت اتھے کہ نت لکھ اس بے منذر انت کیا اس لکھ اس ون قاعده تنوین یا نون ساکن پتہ اگر یمو 15 حرف مسکاہ تے حرف آو تم سادی تنوین یا نون ساکن چ آواز چھپاون یہ تاو نون ساکن پتہ او تا چونکہ تا چ حروف اخفا کے 15 حرف مس تے یم سات یہ یتھن اس نون ساکن چ آواز چھپاون دیمون اس منذر نون ساکن آو نون ساکن پتہ او ذال تے کیا ذال چ حروف اخفا کے 15 حرف مس تے یتھن اس نون ساکن چ آواز
آواز چھپاؤن قائد شو آسان اسیاد تھاؤن تنوین یا نون ساکن پت اگر یمو پندھاو حرف مز کہتے حرف آو تم ساتھ یہ سا آواز چھپاؤن اور یہ اس مختصر تعارف ایک فوق اللہ تعالیٰ سمانگا دعا اللہ تعالیٰ دین اسلام جو توفیق السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ